تو بھائی السلام علیکم، امید کرتا ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ تو بھرا اڄ نکاح تے ہݨ ویندے پئے سے تے میں ݙیکھ سڳدے وے سوٹ شوٹ کائنی پاتا تے ہݨ میں وینا سوٹ پینا، ولا دھاں کے تہاکوں ملدا۔ تے ابو دے موزے چاوݨے ہن، ابو دے موزے چا ݙتے سے تے ہݨ ابو دے بوٹ صاف کرݨے ہن، او ابو کوں ݙینے سے۔ یار او تیار تھیوݨا ہے پھپھو دے گھر، ہݨ پچھے ویندے پئے سے، کپڑے چا ڳئن تے میں پچھے ویندے پئے سے۔ تیار شیار تھیسوں تاں ولا تہاݙے نال ملدے۔ اے ہݨ ݙیکھو تیار تھی کھڑے سے، اے ہݨ تیار تھی کے ویندے پئے سے، نکاح دی تیاری کریندے پئے سے۔ تے ٻیا ہݨ نکاح تے ونڄ کے تہاݙو اڳوں ولا ویڈیو۔ اے ݙیکھ سڳدے وے، اتھاں ٻہوں ساری عوام ٻیٹھی ہے۔ اے او کیمرے مین کھڑے تے اتھاں نکاح پویندا پئے۔ تے ٻیا ہݨ ایݙو میݙے نال دوست وی ٻیٹھن۔ تے ٻیا ٻہوں چنڳا ماحول ہے، مسجد وی ٻہوں ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ ٻہوں ویو چنڳا آندا پئے تے ٻہوں سوہݨی مسجد ہے۔ اے میݙے دوست ٻیٹھن، تین دوست ہن۔ اے وی میݙا دوست ہے تے ہݨ اساں ولاگ جو بݨائے اس واسطے ہݨ کجھ کجھ کریندے پئے سے۔ تے اے اتھاں جتی چویج ڳئی، چینے پائن تے اس واسطے اتھاں تھوڑا ٻہوں معاملہ بݨا رہے، ݙیکھ سڳدے ہو۔ اے اساں ہݨ او کرݨ ویندے پئے سے، ولیمہ کھاوݨ ویندے پئے سے، ولا تہاکوں اڳوں سارا ݙسیندے سے کیا ماحول ہے، تے ہݨ بند کر رہے ہیں۔ اے تاں بھائی ونڈیندے ٻیٹھن، تے اے اندروں بھاڄی وی پئی ہے، تے ݙو دیگاں ہن، اے اندروں سالن پئے، تے اے میݙے ابو جان ٻیٹھن، تے ابو ہݨ کم ݙسیندے۔ اے میݙا دوست ہے، کھانا ٻیٹھا ہے، ویڈیو چلو میں آکھیا بݨاؤں چا، تے ہݨ اساں وی شروع کر ݙتے، کھانے ٻیٹھے سے۔ تے اے ہادی خان ٻیٹھے، تے ہݨ ماشاءاللہ ٻہوں چنڳا اتھاں ماحول ہے۔ تے ہݨ کھا گھدے سے۔ اے ہݨ کھا کے ٻاہروں نکلے سے، تے اتھاں تہاکوں ماحول میں آکھیا ݙکھاواں چا، ٻہوں چنڳا ماحول ہے۔ او ݙیکھو اسامہ ٻیٹھے تھیا، بھرا اسامہ، تے ٻئے انہیں دوست نال ٻیٹھن، تے ٹھیک ہے۔ اے ہݨ ولیمہ کھا کے ویندے پئے سے، اوݙے چس دا ولیمہ ہے، چس آ ڳئی بالکل۔ جیڑھے چبھدے رہانج دے تے کنڈے کڈھ نی، اکھ دے اشارے نے رکھ چنڈ نی، آئے سال آؤندی گانیاں دی ونڈ نی، رب سکھ رکھے کسے دے ڈیپینڈ نی، آؤ چرچے چ نام جیویں ٹرینڈ۔ یہ دنیا کبھی خوش نہیں ہو سکتی میری جان۔ کسی سے بات نہیں کرو گے تو غرور سمجھا جائے گا، کام سے بات کرو گے تو مطلبی سمجھے جاؤ گے، اور اگر وفا سے بات کرو گے تو سستے سمجھے جاؤ گے۔